أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آله سيدنا ونبينا محمد وبارك وسلم. معشر المؤمنين، الله تعالى نفضل كرمسي أن نائب إمام المتقين همارة داعي الزمان سيدنا ومولانا حاتم زكي الدين صاحب طول الله عمره الشريف الى يوم الدين دعانا سبب همي گزشتہ قسط ما حضرت آدم علیہ السلام نا اخبار نے ابتدا پر نظر نہ کی در حقیقت نبیو ناطقو ان رسولو نا قصہ او جتنا عبرت آمیز چھے اتنی ج اہنا معنی ما تعویل ان باطنی یعنی کہ اندرونی پہلو ہوئی چھے بظاہر چھے کہ آدم علیہ السلام نا قصہ ما قرآن کریم نے اندر آیات شریفہ ما جے بیان وارد تھیا چھے یہ تمام ما بھاری حکمت چھے آدم علیہ السلام ابو البشر یعنی کہ تمام انسانوں نا باوا جی چھے تے سبب شرف ما ان فضل ما تمام رسولو کرتا آپ افضل چھے سبب کہ آپ ایک دورنا آدم نہ تھی جیم الگ بیان جیم آگل بیان ما ہمیں آپ نے درمیان قصہ آدم نا الگ الگ واقعات انے قصہ او لکھا چھے انے بیان کی دا چھے تے پر نظر و نگاہ راکھتا آ قصہ او ایک زمان ما واقع تھیا نہ تھی اللہ تعالی نی حق نی دعوت نا فرزندوں پر عنایت خاص سا بلکہ خاص عنایت چھے کہ ہم نے دیگر انسانوں انے بنی آدم ما تھی پسند انے مخصوص کرینے آل محمد نا ماننا را انے عقیدہ راکھنا را کی دا کہ جے ہمارے واسطے تمام علوم نو سر چشمو انے منبع چھے جے لوگو یہ آل محمد نا ائمت حق علیہ السلام نو دامن چھوڑو تیو نے آ علم لدنی یعنی کہ علم الہی اللہ تعالی طرف سی آویلا علمنی روشنی ملی نتھی انے آدم علیہ السلام نے قصہ نے سمجھی سکتا نتھی انے غلط خیالو غلط رائے انے غلط فکر نا سبب پوتے گمراہ تھیا چھے انے بیجا سگلا نے بھی گمراہ کی دیلا چھے اے حقنی دعوت نا فرزندو اللہ تعالی آدم علیہ السلام نے ذکر قرآن کریم میں تن الگ الگ طرح سی کی دلی چھے پہلا آدم یہ آدم روحانی چھے یعنی کہ جتنا یعنی کہ جنت ما وسنا را آدم تے آدم کہ جے جنت ما وسیلا آہتا تینے آدم روحانی کے وائے تو پہلا آدم یہ آدم روحانی چھے کہ جہنی ذکر خیر جنت ما وساوانی انے جنت ما سی نکالوانے قرآن کریم ما تھئی چھے انے بیجا آدم تے آدم چھے کہ جے دور سطر نے اندر اللہ تعالی یہ نبی ناطق مقرر کیدا ہٹا انے جسمانی عالم ما آپ نے پیدا کیدا ہٹا جے دور سطر پہلا جے دور سطر نا آ آدم پہلا نبی چھے انے آپ نے ذکر جے قرآن کریم ما جنت ما وسوانی تھئی چھے یہ در حقیقت دعوت شریفہ چھے یعنی کہ جنت یہ دعوت شریفہ چھے تمام قرآنی آیات جے حضرت آدم علیہ السلام نا قیام نے واسطے بیان تھئیلی چھے تینو ظاہری بیان دور سطر نا یعنی کہ آ دور نا آدم طرف منصوب چھے انے باطنی تیمج تاویلی بیان عالم نورانی انے عالم لطافتنا آدم طرف منصوب چھے ایک بیجا آدم تے چھے کہ جنہیں آدم کلی کے وائے پہلا آدم آدم روحانی بیجا آدم آدم تے آدم کہ جے جنت ما وسیلہ ہٹا کہ جنہیں جسمانی طور پر اللہ تعالی پیدا کی دا انے تیسرا آدم تے آدم کلی کہوائی چھے کہ جے آ عالم آ دنیا آ زمین پیدا تھئی تے وقت زمین نی گیلی بھیگی ماٹی ماسی جے آدم پیدا تھیا
એ જુસ સાથે ઇબ્દા ઇયાના આદમ કહેવાય છે કે જેને સાથે દીગર બીજા 27 શખ્સો જમીનના ખાડામાંથી યાની કે કાબતુલ્લાહની મુબારક અને મુકદ્દસ જમીનમાં પેદા થયા હતા. દોર 17ના આદમ તે સરનદીપ ટાપુ યાની કે લંકાના જઝીરામાં પેદા થયા હતા કે જે હિજાઝની જમીનમાં જઈને વસા હતા. જુસ્સતે ઇબ્દાઈયાના આદમ પહેલા દોરે કશફના આદમ છે અને દોરે 17ના આદમ એ દોરે કશફ પછીના દોરના આદમ છે. તો માશરલ મુમિનીન, અગર અમે આદમ અલૈહિસ્સલામની જિક્ર કરીએ તે વખત તીન આદમને ઝહેનમાં રાખવા ઘણા જરૂરી છે. એક આદમે રૂહાની, બીજા દોરે કશફના આદમ અને તીસરા દોરે 17ના આદમ. તેમાંથી દોરે 17ના આદમ તે આદમના કિસ્સાની બયાનીમાં કુરાન કરીમની જેટલી આયાતે શરીફા મૌજૂદ છે તેને સમજવા વાસ્તે તાવીલી બયાનની જરૂરત છે કે જેના ખુલાસા અને એની ગહેરાઈનું ઇલ્મ દાઈએ હક સિવાય અને અહલે બૈત અલૈહિમુસ્સલામની રિવાયતની સનદ સિવાય બયાન થઈ શકે એમ નથી. તો ઇન્શાઅલ્લાહ તઆલા આવતી જુમાના દિન આદમે રૂહાની યાની કે જન્નતમાં વસનારા આદમની જિક્ર આપને દરમિયાન ઇન્શાઅલ્લાહ તઆલા પેશ કરવામાં આવશે. વઆખિરુ દાવાના અન અલહમ્દુલિલ્લાહ રબ્બિલ આલમીન. વસ્સલામુ અલૈકુમ વ રહમતુલ્લાહ વ બરકાતુહુ.